ہسٹری میکر بلوچی۔ مطلب تئی کہ استیں دود، ربیدگ، کلچر، سسٹم، ایشی ءِ توکا سجہ کسیں کاہاں تئی ہمے لٹریچر توکا، ادب توکا۔ اگاں اے چیز مہ بوتیں تو ایشی ءَ چہ کس کسیں پشکپت کت نہ کہ نزاں کہ تئی کلاسیکل چی، ملا کمالان چی، ملا پازل چی، یا کہ ملا بوہیر و گپ تئی حقیقت اے ایشی کہ لبزانک ءِ گوما کمیٹڈ نہ بوتگاں، ہور نہ بوتگاں، بلکہ آہاں ہما وقتی صورت ءَ وتارا کسے پیش داشتہ۔ آہانی کسے اے نیت نہ بوتہ کہ ما کسے باز میڈیا دیما شتہ۔ آ ٹائما میڈیا ءِ کسے آسراتی نہ بوتہ، صرف ما تک بلوچی لبزانک کہ ہمیشہ ما شعر راتم آئی انتظار کتا کہ کدی کیت نا۔ مرچی تو ہم سیکنڈ ہینڈ توکا کسے شعر لکھے کسے آئی تو سوشل میڈیا اے شاعری سرا اثر باز کپتہ۔ پرچہ مرچی ما ہمے چیزا اشکنگا ایں، مارگا ایں کہ مرچی یک تو بل یک جوانیں شاعرے ئے، بلے تو تنا ودی کسے یکے کسگ ءَ گار مکن ئے، گشندہ ئے گا نا، تئی شعر کسے تئی کسگ ءِ توکا جنگ نہ بی۔ وقتے کسے گشندہ کسے نام نہ چارتا، شعر چارتا۔ ہسٹری میکر بلوچی۔ ارمان، دگہ یک جستے مئے کرا سر کشیت کہ مطلب مئے کرا لبزانک ساچگ بی، نبشتہ کنگ بی، تو یک جستے پاد کے کہ انچو کہ مطلب لبزانکی گلانی جست کو۔ جی۔ گڑا ادب یا لبزانک مئے کرا چے کردے پیلو کت کنت پہ وتی چاگرد ءِ واسطہ، پہ وتی مہلوک ءِ واسطہ؟ ادب وہ ایشی کہ اے لازم ملزوم چونا کسے ہر یک انسانی گوما۔ ادب بلوچی نوش بالائے نسب۔ یس، بالکل۔ نو یک یا مردمے توکا کسے ادب بہ بی، آ کسے یک نسب والے ہم چنیا چی ہم مستریں ذاتیا۔ صحیح، صحیح۔ بلے وھدے کہ ادب نہ بو، آ کسے کہ اعلیٰ کوالٹی ذات بکنے، اے توکا کسے ادب سنچ و شعور کہ نہ بوتا، یا ادب تو سوچ۔ اخلاقی ادب گوشگا؟ اخلاقی ادب گوشگا۔ لٹریچر ادب۔ لٹریچر ما گوشگا نہ دنگتا۔ ہاں، صحیح، صحیح۔ او، او لٹریچر کسے تئی ہما کسے چی ایں کہ آ ترا کسے وتی ہما وتی سجیں چیزاں سکین داں۔ مطلب تئی کسے دود، ربیدگ، کلچر، سسٹم، ایشی ءِ توکا سجہ کسے کاہاں تئی ہما لٹریچر توکا، ادب توکا۔ نو اے چیزاں چہ مردم دور بوت نہ باں۔ پرچا کہ ادب ءَ چہ تو دور بوت نہ کنے۔ ادب کسے ہما چیزیں کہ آ تئی گوما وابستگ ایں، آ تئی خونا ہوار ایں۔ ہر کسی گنا ہما مردم کہ ادب ءِ توکا ہاں، ازانت سرپدیں، آ نو کسی ایشی ءَ یل دات نہ کن، آئی ءَ چہ متاثر بوتہ و آئی ءَ چہ گیش کسی آ، مطلب، دیما روگ لوٹی۔ ثقافت، لٹریچر، او دومی ایشیں کہ آئی ءِ ہما ہرچی کہ دود ربیدگاں وقتی آئی توکا کلاسیکل اور مطلب کسی ہما تو کہ ملا کمالان شکل ءَ کنگ کہ ہمے کلاسیکل شعر بوتگاں، کسی آئی ءَ وتی سینہ در سینہ کسی آئی ءَ مرچی آورتگاں، مردمانی دیما کسی پیش کتگاں۔ او آئی ءَ کسی سجیں مخلوقات ہما مردمان کسی علم بوتا شر نہ بوتا شر، کسی آیاں چیز مستفید بوتا، فائدہ چست کتا ہما شعراں چیز۔ جی ہاں، بالکل۔ اگاں اے چیز مہ بوتیں تو ایشی ءَ چہ کس کسے پشکپت کت نہ کہ نزاں کہ تئی کلاسیکل چی، ملا کمالان چی، ملا پازل چی، یا کہ ملا بوہیر و آدگہ چیاں۔ صحیح۔ نو اے درست کسی ہماہانی کسی برکتا چی مرچی کسی اتکاں ادا سر بوتگاں۔ نو ایشی ءَ چہ کسی ما چیزی نہ چیزی کسی در برتگ و ملوکات کسی سرپدی و سکین داتا۔ ارمان، مطلب چو بی کہ مطلب ادب یا شاعری مردم یلا دا، یا مردم شاعری یلا دی۔ پرچا مئے کرا ما گندیں کہ 990 ءِ زمانگ ءَ بازیں اچھے مئے شمئے دمگ ءَ پورے بلوچستان ءَ ما نہ گوشاں کہ پورے بلوچستان ءَ شاعر نبشتہ کار باز ایں۔ چونکہ ما فوکس کنیں وتی دمگ ءَ، گڑا بازیں اچھے شاعر بوتگاں کہ آ یا زمانگی نبشتہ کتا، چھاپ بوتگاں، شریں وڑی ءَ چھاپ بوتگاں۔ ہاں۔ بلے ما انو گندیں کہ ہا گمنامیں زندے گوازینگا انت تو ہا آیا اے مطلب شاعری ءَ یلہ داتگاں، ایشاں شاعری یلہ داتا یا زند ءِ جنجالاں، یا اے شاعری گوما کمیٹڈ نہ بوتگاں، یا لبزانک گوما آئی ہمبستگی چو اے گپ تے حقیقت اے ایشی کہ لبزانک گوما کمیٹڈ نہ بوتگاں، ہور نہ بوتگاں، بلکہ آہاں ہما وقتی صورت ءَ وتارا کسے پیش داشتہ۔ آہانی کسے اے نیت نہ بوتہ کہ ما کسے یک شریں ادیبے بیں، یک شریں شاعرے بیں، یک شریں محقق، رد دربرے بیں۔ آہانی سوچ اے نہ بوتہ، بلکہ آہاں ہما وقت ءَ گوما ہما پروگرام کہ بوتگاں، ایشانی توکا ہما حب و آگاہی پیدا بوتگاں، اویئرنیس بوتگاں کہ بھئی ما لازم کسے مرچی پروگرام ءَ شعرے وانیں، ما لازم اے شعرے اڈ کیں۔ بلے مرچی آ پروگرام کہ بوگا نہ، آ پروگرام ءَ سر ایر کتا، مرچی کسے آ مردم ہم شاعری پیتکا۔ پیتکا، ہاں، صحیح، او، صحیح، صحیح۔ او آہانی توکا کسے چیزے سنگت البتہ وتر داشتانگا۔ جیسا صادق مراد بیچارہ کسے تھتے باہوٹیں، بلے وتی سر پراں کنگا، لکھگا ہیں۔ صادق بلائیں کردار، بلائیں کردارے، جی ہاں۔ بلائیں کردارے کسے آئی، ما آئی سلام پیش کنیں۔ ہاں۔ او باقی رشید خان کسے سر پر کنگا، وتی لکھگا، کتاب لکھی، مطلب کسے وترا داشتگے، زندگ داشتگے۔ بلے بازیں مردم اچ عارف قریش تو زانے کہ شاعری کتگی، بلے مرچی عارف تو شاعری کسے پڑا تو نہ گندگا۔ یا ابراہیم داغ تو کسے آئی نہ گندے شاعری پڑا۔ او بازیں رشید مومن چاہے بی مئے سنگتی بوتگ، گون بوتگ، انہیں لبزانکی مجلس ء کسے ہما باؤنڈر چہ گون بنیاد چہ۔ بلے مرچی کسے آئی شاعری کسے تو نام نہ گندگا ہے۔ تو زانے کہ رشید مومن کسے سر پورے کوتگی ماضیا، بلے نو کسے نیستی آئی۔ اور خدا بخشیں کسے ہم برے برے سر پر کنگا ہیں۔ مطلب داشت زندگ داشت کہ ہما، وتی ہما جراثیم مرگا نیشتگاں تینگا۔ او چاگردی کاراں گون ہیں۔ وتی روزگاراں کنگا ہیں بس کار۔ بلے لبزانک ہم گون ہیں گون۔ نو باقی بازیں مردم ہستاں کسے آہاں وترا گمنام کو۔ نو ماجد شاہ پرس کا اشیاؤں کسے مزنیں سر پر کو، بلے مرچی کسے وترا لیڈری کنگے، سیاسی کسے ما رشون یا رد دربر ما اوٹا اوشتی۔ اچھا، تئی خیال ء چچو امکانات ہستاں کہ مئے کرا لبزانک ء پدا کہ استیں بود کنگ ء اے دمگ ء گوشگاں تئی مند ء بگر تا تو تربت ء بیا بس کیچ ء جی۔ شریں لبزانکی ادارہ ہے، بلوچستان اکیڈمی استیں کار کنگ ء، پروگرام کنگ ء، مراگش کنگ ء، بلے اے مراگش گوادر ء باں، تربت ء باں، دگہ جاگہ باں، ما مطلب اے دمگ ء مردماں یا شاعراں نہ گندیں کہ آ دیوانانی توکا بہر بزوراں نیا ہاں، چونکہ مندا صدیق صلاح جوانیں نبشتہ کار، جی۔ جہانزیب یک جوانیں نبشتہ کارے، میش میں دمگا بازیں شاعر و نبشتہ کار ہستاں۔ تو من اکثر رواں پروگرام وت ہوسٹ کناں، پروگرام گوناں گوں۔ ہاں۔ من کسے ہی دمگے شاعراں آ کہ ایکٹیو انگت نبشتہ کنگا۔ جی۔ آہاں نہ گندگا ہاں، اے دیوانانی توکا نیا گوشے، ہما کہ ہمگرنچی بوتا سستا۔ سستا۔ پیسرا مطلب پیدار کوڑے جاگہے ء مشاعرے بوتا، منی شاعر ما چمیداں شتگ ایں۔ مردم شتگ ایں۔ پسنی ء بوتا، گوادر ء بوتا، دگہ جاگہے بوتا۔ جی ہو۔ اے سست و سید مطلب ایشی سبب، بنیادی سبب چی ہے کہ مردم سستگ ایں؟ ادب ء چہ دوری ہیں؟ ایشی ء ایشی کہ تو خاموش جان، علاقہ ء ہما حالات بوتا نا۔ جاور۔ جنجال بوتا، ہما جاور حال ہمیں وڑ بوتا کہ یک مردم دومی جاگہ شت نہ بو۔ یک پروگرام، دومی پروگرام شت نہ بو۔ پرچا کہ ہمیں وڑیں حالات تاں آ دوران کہ ما وتی علاقہ دیستگ اتاں، ما ہمیچو کسے ناامید بوتیں کہ ما تمپا کہ شتیں، ما اے نہ سمجھے کہ ما پدا واپسی لوگا رویں۔ کہ نا کہ تمپے مرکز بو، ما ہر روچ چائے ورگا تمپا شتگیں۔ اگاں ہر روچ ما تمپا نہ شتگیں، مئے سر چکر اتہ۔ بلے ہمے حالاتاں کسے مارا ہمیچو کتا، ما کسے شت نہ بوتگیں یک جاگہ۔ چنچو امکان پدا ادب زندگ بوت پدا کسے حالات اگاں ہمے وڑا بباں۔ انو کسے نارمل حالات، پدا ضرور کسے مئے علاقہ توکا کسے مردم پیدا بواں، شریں شریں ہما مردم کہ آ نہ لکھتا بھی پدا لکھاں۔ پدا نبشتہ کناں۔ شریں وڑیا۔ انو مطلب ما گندگا ایں کہ تاک ما پیسرا گوشت کہ تاک ماہتاکانی تہا کہ اسے چاپ بوگ ایک بلائیں بلائیں کارے بوتگ کہ چاپ بی۔ انو تاک ماہتاک ہم کم ترتگا و تاک ماہتاک آ وڑا کہ استیں جی۔ آہگا نیا۔ بلے انو تو شما کہ استیں ادب سرا، لبزانک سرا نگاہ استے، ظاہر ہے تو شعر نبشتہ کنگا ہے، جی۔ لبزانک وانگا ہے۔ تئی خیالا کہ استیں انوگیں لبزانک ء گوستگیں زمانگ ء ادب ء لبزانک ء شاعری بی، فکشن بی، جی۔ نثر بی، آ چون گندگا، شما چون مارگا؟ انو ایشی کہ باز میڈیا دیما شتا۔ آ ٹائما میڈیا کسی آسراتی نہ بوتا، صرف ما تک بلوچی لبزانک ہمیشہ ما شعر رات ما یہ انتظار کتا کہ کدی کہتے نا۔ مرچی تو ہم سیکنڈ ہینڈ دوگا کسی شعر لکھے، کسی آئی تو سوشل میڈیا کسی ککر رہے، آ کسی دنیا سے رو پبلش بھی نہ ہر جگہ روتے ہیں۔ نو مرچیگیں دورا و آزکیں دورا زمین و آزمان فرق ہیں۔ پرچہ مرچی میڈیا دورے، مرچی کسی تو ہر چیزا کسی تو لکھے کسی ہما ٹیم ٹیم روتے ہیں۔ دگہ واجہ بندیگ صاحب ءِ کرا روگ نہ لوٹی، آئی ءَ کسے منت وار بوگ نہ لوٹی۔ مرچی تئی وتی لوگ ءِ توکا کسے ہرچی تئی موجود ایں، نیٹ موجود ایں، تو کسے آئی ءَ دمانا کسے شنگ کت کنے، شیئر کنے۔ دگہ یک چیزے، مطلب، ما چاکر علی ابرار گوستگیں روچ ءَ کسے انٹرویو کتگ، ہمے من جست کت تو گوشت کہ انٹرنیٹ ءِ زمانگی، انٹرنیٹ باز مردماں فائدہ داتا۔ جی۔ بلے اے انٹرنیٹ ءَ تئی شاعر یا تئی جند یا تئی ہما سنگت کہ شاعری کرگا ہاں، جی۔ آئی ءَ مطلب اے سوشل میڈیا ءَ کتاب ءَ چہ چنچو دور ءَ چنچو نزیک کتا، شمئے وانگ ءِ سرا اثر کپتا؟ باز کپتا، سک باز دور کپتا۔ ہاں۔ ہمیچو دور شتا کہ ما آئی ءَ کسے ہمیچو ذکر بکنے کسے آ وانگے و آ چیز لذتی وتی دگہ، آ نبشتہ کنگے۔ ایشی و دگہ، آ چو کسے، مطلب کسے، یہ تو آ رہی ہے کہ تو لوٹتا کہ ما بلکیں۔ مرچاں لکھگ نے۔ بس انچو تو ایشی سے ٹیپ کنو راہ دے، بس کسے تئی کسے خاتون نہیں، مرچی مردمانی خاتون کسے ہم جو چی بتا، شتا چپا۔ پیسرا شاعرانی خط ہمیں چو تو ما ہمیں چو خط وش خط بوتگیں۔ خاص کر تئی جندے خط من ہمیں چو دوست بوتا نا کہ ما گوشتہ ما وتی کتاباں بیاروں تئی کرا لکھگا۔ یکے تو بوتگ ئے، یکے غلام رسول نامی بوتہ، افسر کاتبے بوتہ۔ مئے دلا بوتہ کہ تو مئے شعراں تو بلکھے وا۔ تئی خط ماشاءاللہ ہمینچو منا خوبصورت، ہمینچو دوست بوتہ۔ آئی سوب بھی بوتہ۔ نو آئی سوب بوتہ کہ تو لکھتہ۔ لکھتہ، ہاں۔ نو انو صرف تو کسے اظہار کنے، تو کسے یہ مطلب، چی کسے ٹیپ کنے و راہ دیے کسے بس خط نے۔ خطی صورت تو پش کپتگ ئے، آ وقت کسے مرچی آ وقت فرق ہے۔ خط و کتابت مطلب یا زمانگی قلمی دوستی ہے؟ قلمی دوستی است، ما قلمی دوستی کتا بالکل۔ پسنی سنگت بوتگاں، گوادر سنگت بوتگاں، پنجگور تک، کوئٹہ تک، ما آن سر قلم دوستی کتا۔ کتاباں چہ در ہاں، ہمیں کتاباں چہ در گیت کن۔ بلے مرچی کسے آ چیز نہیں۔ تو تئی جند مطلب روچی چینچو گھنٹہ کہ استیں واٹس اپ یا فیس بک اگر تو صبح بگرے، صبح 7 یا تب شپ 10 بجے یا 12 بگرے۔ جی۔ بیا برسے، تو اگر شنا کاؤنٹ بکنے، روچی چینچو گھنٹہ تو فیس بک، واٹس اپ کار؟ ما ادا 4 گھنٹہ وتی وابے واسطہ، وتی ایدگہ چلو بن واسطہ کشیں، بلے باقی یار کہ 24 گھنٹہ ہمیشی ہمیشی سرا نشتگا جی۔ منا سنگت کہ تو ہر وقت آن لائن چیز نا۔ ما گوشت آن لائن، بس آن لائن۔ منا کجا ٹیم میسج کہ گپے بھی، چیزے بھی، شعرے بھی، ما کسے رائے دنی۔ صحیح، صحیح۔ ہاں، یہ کا بس بلا ہے سر۔ جی۔ تئی کو خدا بخش جاوید ایک مزنیں مطلب کوہنیں سنگتی شما ہور بوتگے باز چیا۔ او مطلب پلاننگ کتا ادبی پروگرام آنی او وغیرہ۔ جی۔ شما مطلب بنکی مقصد چی بوتا کہ شما مطلب لبزانکی یک چاگردی ودی کتا؟ جی۔ آیا وتا ظاہر کنگ کہ ما ظاہر بہ بیں؟ مطلب یہ سوال ہے۔ جی۔ کہ مارا، ما گیشتر ظاہر بہ بیں، ظاہر وہ بوتگے، اگر نہ شما دگہ چی؟ نہ، یہ بنیادی گپ ہمیش کہ ہر یکی بچار یک جہدے کن، یک کارے کن، یہ بر شروع وتی جندے واسطہ کہ ما دیما بیائیں نا، منا مردم بزاں۔ بلے وھدے کہ آ وتا آئی ءَ کہ زانن و آ پدا کسی آئی ہما فکر کموکے چو وسیع بی کہ منا زاناں، گڑا پدا آدگہ مردماں زاناں۔ گڑا ما وتی ہمے جہد ءَ پرچہ تیز مکنیں کہ دگہ مردم پیداک مکنیں یا دگہ مردماں کسی آگے موقع مدیں، تو پرچہ کہ من بریں دیم یہ وقت من برواں۔ باقی ایشی توکا کسے بازیں مردم اتکاں شتگاں، کسے ایشی توکا خدا بخش بوتا، من بوتگاں، مطلب کسے رشید مومن بوتا، من ساری ذکر کو۔ او شما ہوں کسے چما چے رنگ زورتا ضرور۔ بالکل، ضرور، ضرور، ہاں۔ کہ وھدے کہ ما بوتیں، شما بلکہ نہ بوتے۔ بالکل، حقیقت ہے۔ او، نو شما، واجہ بیدار صاحب بوتا، بلے بیدار صاحب کسے محدود بوتا، کسے کاروان میٹنگ برے بوتگاں، برے نہ بوتگاں۔ بلے ما وھدے کہ نینگ لبزانکی مجلس اڈ بوتا نا، ما ہر روچ کسے ما، مئے گدریں کسے قائم دائم بوتا۔ ماہانی سرا باقی ما کسے ہما ماہانی دیوان کتگاں، او باقی 2 ماہ، 3 ماہ سرا ما پروگرام کتا، کسے ہما ساز زیملی پروگرام کتا، مطلب کسے ہما شعر و شاعری کتا، اوپن دیوان کتا، پچیں دیوان کتا۔ دگہ یک چیزے ما گندیں کہ مولا فاضل اکیڈمی، شما کرا نہنگ لبزانکی مجلس جوڑ بی، بلے پدا یک زمانگے ما گندیں نہنگ لبزانکی مجلس پورا یک کریا ایر بی و شما مولا فاضل اکیڈمی ءَ، لہتے گوں بلوچستان اکیڈمی ءَ، جی۔ مولا فاضل واجہ ابراہیم عابد صاحب کہ استیں یا دیما آرگا تو آئی جی، سروکا، جی، جی۔ و بلوچستان اکیڈمی ءَ واجہ غنی پرواز واجہ غنی پرواز صاحب۔ شما مطلب وتی ہندی ہما کہ گل اتاں آہانا گوشے یک کرا ایر کت، پدا اے دگہ کہ شہری کہ گل جوڑتا، ایشانی سبب چی؟ ایشی سبب ایش کہ خاموش جان، ما انچو ساری گندے ما عرض کو ترا کہ مئے نہنگ لبزانکی مجلس آسیا آباد چہ ما چست کو تمپا بو۔ اودا کسے ما ہم کارگسے پچ کتگا نا۔ ہر ماہ کہ ما رویں، ما دو سے سنگتیں کسے گیشتر نہیں۔ سنگت نہیں آگا بھائی، سنگتاں نوٹس کنے، مطلب کسے سرکولر کنے، نہیں آگا شما چیا۔ یا کہ شما برنج جنگا، یا کہ شما پلان کارا، یا کہ شما من کسے آگ نبی۔ آخری کسے ما دو سے مئے بڑی میٹنگ ما شتیں، ما چر مئے وہ یہ کتنے جندا فائدہ نہیں۔ گڑا ما، مئے جند بلکیں ضائع بی روتیں، گڑا ما شتر بہتر ہمیشہ کہ ہر سنگتی کہ گوما گون ہیں، گڑا کسے ما کم کہ دیمترا رویں، قدم جنیں۔ گڑا آہانی دلچسپی نیست۔ آہانی دلچسپی نیست، پدا آخری اشاں مطلب کسے وتی ہما دلچسپی جند داشتا۔ وجہ چیا، مطلب چی؟ وجہ کسے ما ہچ نہ زانتوں، ما سنگت لوٹاں جست کتاں، ہر یک من مانی بس من نیاں یا من نیاں بس ما چارے آ کہ نیاں گڑا میں ہمیں جہد کسے ہستیں، چداں چی وہ آسر مبی، ہمیں جہد کہ ہرچی سنگتی ہستاں، اشاں نوں دیمترا کم کہ ببریں۔ گڑا ما واجہ شتیں اودا ابراہیم عابد صاحب ءَ گوں ما ملاقات کو کہ بابا ما شمئے کسے چیا ہوار بیں، شمئے پنڈ رسگائیں، مئے کسے پنڈ نہ بوت، ما وتی مدد وت کسے ما پروگرام کتگاں، باقی شمارا کسے پنڈ رسگائیں، شما اگاں کسے وتی مارا گلا کسے بزورے گوں اکیڈمی توکا، مئے علاقہ توکا پروگرام با، شما وقت مارا سپورٹ کنے۔ گڑا ما شتیں چیزی سنگت ہمودا، خدا بخش کا پدا رندا چارے کہ اے شت اودا، واجہ خدا بخش کا کسے دگہ لتیں سنگت زورت، ابراہیم داغ و رشید خان پارٹی، اے شتاں واجہ پرواز صاحب کے بلوچستان اکیڈمی ءَ۔ نوں ہمیدا کسے ما بوتیں دو حصہ۔ اے اثرات کسے مئے سیاست سرا نہ، بلکہ مئے ادب سرا ہم کپتگاں۔ بہر و تہرے نا۔ نوں ما کسے بی ایس او سرا زاریں یا بی این ایم سرا زاریں یا بی این پی سرا زاریں۔ اے درست قسم اے اثرات مئے ادب سرا ہم کپتگاں۔ ما پرشت پروش آماچ بوتگیں۔ نوں پدا بلے شر کہ ما یک دومی ءَ چو دیم نہ گپتگ، ما انگت مئے ہما تعلقات کہ ما ٹیم نہنگ لبزانکی مجلس ءَ بوتگاں، مرچی ہم ہستاں، ما مرچی آئی عزت کت ہما روچا، ما مرچی آئی عزت ہم کنیں۔ صحیح۔ بلے ما گندیں کہ مطلب ہما وڑا کہ مئے کرا ادبی مطلب آئیکان یا نام کہ استیں آ زمانگا کہ استیں دیما کایاں۔ پس من وتی مثال ءَ درستاں چہ پیسر دیاں کہ من اے لبزانکی گلاں یا شمئے سنگتانی کرا باز چیز در برتا سکتا، بلے ما گندیں کہ مطلب مندا واجہ صدیق صلاح ایں، واجہ جہانزیب ایں، بالیچہ ما کاہیں، مجید عاجز جو مجید عاجز ہو۔ خالق ارمان ایں۔ بالکل۔ اور تو ناصر آباد تک روئے۔ انوگی زمانگا مطلب تو چو، مطلب چو چارگا ئے، نگاہ شانک دیئے کہ روگرا چوشیں نبشتہ کار مطلب امید یا پیداک بوگا ایں کہ ہا مطلب اش کہ وتی میتگا چہ در ہوں آ لبزانکا ریپریزنٹ کنگا ایں، شاعری آئی ءَ نامے دئیگا ایں۔ چو شما چو امکان یا امیدے یا نام گپت کت کنے کہ مند ایں، تمپ ایں، نظر آباد ایں، پل آباد ایں، گومازی ایں۔ گومازی ما ظفر اکبر ءِ نام ءَ گرگا بیا بوتا کہ آ ہم ہما زمانگ ءِ زمانگ ءِ شاعری نبشتہ کنگا ایں۔ گڑا چو شما دیست کت کنے؟ ما انو فی الحال ہچ گندگا نہ آں دگہ۔ ہمیشاں چہ ابید دگہ نوکیں مردم ما گندگا نہ آں کہ آ کسے بیت۔ بلکہ شما کستیں کتاباں چہ گستا نہ گندگا؟ ما کتاب اسٹڈی کنگا نہ، باقی اے ہمچے اے میڈیا توکا ما ہوں گندگا نہ ایشاں۔ ما صرف ترا گندگا کہ تو وتی سر پر ہما ٹائم ہما وڑ برجا داشتگا، ہما وڑ برجا داشتگا۔ باقی عاجز صاحب ایں، واہ ادا نہ ایں، واجہ خالق ارمان ایں، ہوں سر پر شر کنگا، مرد لکھگا، جوانیں نبشتہ کارے۔ وہ عاجزیں کسے مئے علاقہ کسے لکھوکے شریں شاعرے۔ آئی ءَ کسے ما انکار کت نہ کنیں، مارا منگی ایں۔ آ بلے مارا نہ منڈی، بلے ما ہی منیں۔ دگہ یک چیزے ارمان، ما بچار ہما زمانگ ءَ مطلب کتابانی من تو گپا جنگا ایں۔ جی۔ اصل ءَ چہ اوپن ڈسکشن من تو کنگا ایں کہ وتی دمگ ءِ مردمانی شا۔ جی۔ یک زمانے کتابانی رجحان ءَ، پدا یک زمانے یک اوپے ہست، پدا مردمانی شاعری گوں گلوکار ہمگرنچ بی۔ کہ ہما شاعر ءَ گلوکار جا شاعرے۔ اگر گلوکار نہ جا گمنام گار۔ گمنام گار ایں، گڑا بزاں شاعر نہ۔ حقیقت۔ نورل ءَ جتا باز وشیں شعرے آ کہ لال ملگوراں کوپگا۔ باز خوبصورت شعرے۔ شرمندہ من جہد کناں کہ شمارا اش بکنائیناں کہ بیک گراؤنڈ شما بلکہ اش کت شا۔ تو اے زمانے تئی نورل ءَ کسے شعر تو وت شد دات کہ منی شعر ءَ بجا؟ ما تو خاموش جانا نا۔ ما نورل صرف گانا اش کتگاں، توار اش کتا، بلے جند من ایستا۔ من ایتا گڑا منزل کسے کتاب ترا یاد بی، اتکگا نا، یاروں یار ہے نا۔ ہمیں منزلہ کسے منی ہمیں شعر چاپ بوتگا۔ منزلہ کہ چاپ بوتگا، گڑا واجہ نورمان نوراللہ بزاں اے شعر ہمودا دی۔ آ ٹائم امین مڑائے نام سرا۔ امین مڑائے۔ آؤ۔ گڑا نورمان نوراللہ صاحب اے شعر جا گوشتے۔ ما نو کجا زانتا کہ نورمان نوراللہ منی شعراں جا، ما چی، منی وڑے ناچیزی شعراں کہ نورمان نوراللہ جا۔ ہاں، صحیح، صحیح۔ او ما ایشی کہ مایوسی شکار ہو نہ بوتگا، بلے پدا اے مئے گمان توکا، وام گمان توکا نہ بوتا کہ نورمان وڑیں گلوکارے گوشندہ مئے شعراں گوشی۔ یا روچے ما کلاب ءِ ہوٹل ءَ کسے نشتگاں، راشد ایڈوکیٹ مرچی گوادر ءَ، مرچی باندا گوادر ءَ ایں۔ گڑا آ ٹائم ءَ موبائل و اے سسٹم نیست، گڑا تربت ءَ شتگ ءَ بیچارگ ءَ گوشی کہ میزوک ءِ دپا اشکت، بلوچستان میزوک بی، صابر میزوک بی، بر کجا؟ گوشی بیا کہ تئی گانا ءَ لگتا۔ منی گانا ءَ؟ گوشی او، کیا جتا؟ گوشی نورمان نوراللہ۔ نورمان نوراللہ منی گانا چون جان؟ گوشی آں کیسٹ جند ما زورتا گاڑی توکا ایر ایں۔ مارو میں او واقعی شعر منگی۔ ما پدا کسی ہمیں چو شوق اتاں کہ ہمیں کیسٹ، پدا ہم کیسٹ کاپی کتگا نا، شتگا یا سان دو سان زورتا ہمیں کیسٹ کاپی کتگا۔ پدا کسی ہمیں کیسٹ کسی واجہ ما گوش داشتا بار بار ہمیں چو وش بوتا، ما نشتگیں وتی محفل پکنک پروگرام توکا باز وش بوتا۔ نو پدا کسے ما اتکیں، من ادا وشتیں کوئٹہ ایگزام ءَ۔ ما چوداں چہ اتکیں ایگزام ءَ پوسٹ پون بوتا، ما اتکیں کراچی ءَ۔ کراچی ءَ کسے ما اتکیں گڑا ادا بشکا کو بریں نورمان نوراللہ ملاقات کنیں۔ نور نور مارا و نز چون ملاقات کنیں، بریں ملاقات کنیں۔ ادا گل بلوچستان ہوٹل ءِ کرا، ایشی ہما چی ہستا نا، ہما ویلفیئر ءِ قسم چی استا نا۔ ما تھراں، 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 کلچر سوسائٹی ءَ اتکا۔ گڑا ما اتکیں ادا، واجہ نور نورل نشتہ، واجہ دیانی صاحب ءِ چوکی نشتہ، کسے واجہ نور نورل گانا گوشگا ایں، وش گٹی ءَ۔ آہاں کسے وتی پتے شعراں کسے وانگا ایں، دپ گال کنگا ایں۔ میر احمد دیانی ءَ۔ ما نشتیں، گڑا نور نورل گوشی کہ وتی تعارفا بکنے۔ خدا بخش گو کہ ما خدا بخش جاوید آں، اے ہمین مڑا ایں، مرچی باندا ہمین ارمان ایں۔ ہمے کہ تو منڈا گوشتا، گوشی وتی ہما پدا کیسٹ ءَ ما پوش سرا منڈا ءَ گوشتگا نا، ہمین مڑا جگہ منڈا۔ گوشی آؤ، منا باز افسوس ایں، من نہ کتا منڈا، ہمے ہما ہمچین کسے ہما کاتبا کتا۔ او باقی تئی شعر بنا دوست بوتا، من جتا، چیئے تو منزل توکا چہ دستا۔ نور واجہ ہمیدا ما گوما واقف بو، ما ہمیدا چہ تو پیش ما واجہ نور نشتگا۔ گڑا تئی ہیالا اے میل کہ اتکا مئے کرا کہ اگر کسی شاعری ہے، شاعری نہیں۔ چہ آ زمانے ءَ گلوکار، مطلب، باز شاعر واہگ بوتا، گلوکار منا بجن، بلے ہاں، منا بجن۔ کہ یہ وت شعر گلوکار بنائی ایک شرف بوتا۔ شرف بوتا، جی ہو۔ شاعر نشتا، یہ شاعر ہم شرف بوتا، شاعر نشتا، یہ شعر نہ داتا۔ نہ داتا۔ بلے ما لہتی سال اچ گندگا ایں، چیز، اے تئی ہیالا چونی رجحانی، شاعری سرا چونی اثر دور دی؟ اے شاعری سرا واسا باز کپتا۔ پرچا مرچی ما ہمے چیزا اشکنگا ایں، مارگا ایں کہ مرچی یک تو بل یک جوانیں شاعری ہے، بلے تو تنا ودی کسی یک کسگا گار مکنے گشندہ ہی ہے نا، تئی شعر کسی تئی کسگا تو جنگ نبی۔ وقتے کسی گشندہ کسی نام نہ چارتا، شعر چارتا۔ سمجھات نا؟ نام نہ چارتا، شعر چارتا، شعر کسی برابر بوتا، آئی گوشتا۔ اگاں شعر شر نہ، مرچی گاں شعر منی گاں ہر چوڑا پرشتا، ہر چوڑا زوال ایں۔ ما اشکنگاں، میڈیا اشکنگاں، سنگتان دپا اشکنگاں۔ ما گشندے یک کسگا کہ گرم کئیں، شعر ء اے کسگا دیں، شعر کسی دومی روچ لگی۔ صحیح، صحیح۔ پرچہ لگی کہ اے کسگ ما گرم کتا گڑا اے کسی اے گشندہ بزاں من شعر نہ گو، ہمے زراں گوشت نا۔ بلے گشندہ اگر تو ہمے گپا گوشے، گشندہ و زہر کن کہ من و بے روزگاریں مردمے آں، منا کسے روزگار نہ رسگا، منا کار نیست ہے، اور گوشی کہ من شاعر آں کسے، آئی شوق ہے، من یہ دیما۔ نہ، آئی گپا جاں ہو۔ ہاں۔ وہ آئی ہوں لاچاری ہستن، مجبوری ہستن، مرچی باندا کہ ای دور اتکا، وقتا یک ڈیلری شدا کسے یہ کیسٹ کتا، آ خرچہ درچہ درو ہمائی برداشت کتا۔ بلے نو مرچی کسے ہما گشندہ جنت کہ کیسٹ کنگ لوٹی، وتی کن کمو کہ باید ہمیں 50,000 بگی، 60,000 بگی، یہ شعر یا ہمیں چونکہ مناسبیں کسی یک چی ایر بکن۔ باید کہ شعر ایک اسٹینڈ اگاں شاعر یہ مدد کنگا ہے، جی ہو۔ بلے شعر ایک اسٹینڈ بھی بھی۔ جی، اسٹینڈ بھی۔ آئی ءَ کہ استیں گوشداروک ءِ گوشدارگ ءِ واسطہ کہ استیں آئی ءَ کم از کم کمو تاہیری بدنت۔ تاہیری بدنت ہو۔ انچو وسرا وا ما گوشی ہو۔ ما ادب ءِ بارہ ءَ باز گپ جت، پدا ما کائیں تئی پروفیشنل لائف ءِ نیمگا کہ تو چونکہ ایک استاد ئے، ٹیچر ئے، تو نوں ریٹائر بوتگ ئے، کنج نشین ئے بلکہ۔ جی ہو۔ تئی اے مطلب پڑا ہا کہ ہمیں نرمان ہے کہ وانگ ءَ کہ وتی فارغ بی تو آ ٹیچنگ ءِ نیمگا تئی آہگ، تئی پوسٹنگ اولی کجا بی، چون تو پوسٹ بے اور وانگ ءِ نیمگا تئی چونیں تجربہ ای ات؟ جی ہو۔ ہاں، دور نہ ایشی کہ تو ما سنہ 1988 ءَ ما وانگ ءَ اتیں تربت ءَ نا کالج ءَ۔ آ دیم، آ ٹیم ءِ جاور ہمے وڑا اتاں کہ ما اے نہ سمجھے کہ ما پہ سلامتی پدا وتی لوگا رویں۔ بی ایس او، بی ایس او سوب۔ وت ما تاڑتگ۔ وت ما وتاڑتگ اتاں۔ ہر شپ کسیں کالجانی سر، ہاسٹل ءَ ما وپتگیں گاٹ پریٹ۔ گڑا ما چرے اے کجا وانگے؟ ادا ما گنتے ذہنی ہما پریشانی و ہما خوفتانی شکار میں، اے وانگے نہ، ما گوشت ما ڈاکٹر بیں۔ ادا کسیں ہر شپ مئے سرا گاٹ ایں، مبادا کسیں یک باندے یک کوریں تیری بچٹی مارا بلگی و فائدہ چی، مئے زندگی کسیں ضائع بی چو۔ گڑا انٹرویو بوگا تا ماسٹری، ما شتیں کسیں افیئر بوتیں گو۔ کجا؟ تربتا، تربتا جی ہو۔ ما گڑا ہمشیں ڈاکومنٹ سبمٹ کتاں تو ما پدا ہمشیں افیئر بوتیں گو۔ گڑا ما سلیکٹ بوتاں ماسٹری ایز اے جے وی ٹی۔ ما مارچ 1988 ما سلیکٹ بوتاں۔ ما پدا کسیں وتی بازار لگتاں کلاوا۔ و پدا کسیں ما 2 سال بعد پدا ما کسیں سلیکٹ بوتاں، پی ٹی سی ٹریننگ پنجگور ءَ شتاں۔ اودا ما شتیں، اودا ہم سنگتاں کسیں ادبی سر پر استاں، اودا ما۔ جی۔ گڑا پی ٹی سی کہ شما شتے اودا پنجگور ءَ، اے چونیں تجربہ یا اودا یونس نصیر ہیں، خدا بخش جاوید۔ جی۔ اودا شما وتی ٹریننگ ہم کنگا، اودا چے ماحول ات؟ اودا ما شتیں، ما گڑا ایشیں کہ ما چو ہمیں کشکا گوستگیں، ما چتکانا کہ ہر شتیں، ما چرتے یا کمرہ ہستی، ایسا لگتا ہے عزت اکیڈمی نا۔ ہاں، ہاں۔ یہ عزت اکیڈمی ما ونتا، لبزانک و رسالانی توکا آنی ماہانی رپورٹ ونتگاں، آنی سنگتانی نام اشکتگاں۔ گڑا رشید خان پرچا مت ودا بخش گون نہ گو، اے ٹائم رشید خان گون گو۔ گڑا من تو ہمیں سنگتان درگیجاں رویں نا۔ مرچی ڈائریکٹر ہیں کسے ایجوکیشن واحد شاکر ہیں۔ اچھا، اچھا۔ ما واحد شاکر درگیتکا، واحد شاکر پدا مارا برتا ادا عزت اکیڈمی سنگتان گو، کریم آزاد مرحوم ایک ما، او ابراہیم حمزہ بوتا، واحد شاکر بوتا، امان اللہ غازی بوتا، کسے یا ما گیدی قصہ نے بازیں کتاب لکھتگاں۔ اور دگہ بازیں کسے فنی شاعراں بوتگاں۔ صحیح۔ مان عبدالقیوم پناہ بوتا۔ پناہ ہے نا؟ عبدالقیوم کسے واجہ عبدالقیوم بلوچ۔ واجہ عبدالقیوم بلوچ ہو۔ نو بلوچی ایشی، بومی آ کسے۔ آو، ایشی کرا اے بوتا واجہ دگہ کسے باز جوانیں جوانیں کسے شاعر بوتاں کنے۔ فقیر محمد عنبر بوتا۔ ہما نلے توار لکھتے۔ واجہ فقیر محمد عنبر بوتا۔ گڑا ما اودا کہ وہدے شتگیں کسے عزت اکیڈمی آ، گڑا اودا اکبر گمشاد بوتا، سوری نام نہ گپتگا۔ یونس نصیر تو گپتگا پیسرا، اے پارٹی سنگت درو کسے ما بوتگاں۔ ما شتگاں اودا نشتگیں، گڑا اے سنگتاں کسے ما یک دومی تعارف کتا، اے فلانی، فلانی، فلانی۔ چہ تو پیش ما نیتگیں یک دومی جن۔ ہاں، ہمانے تو بلے کتاب ما وانتگاں، او کسے ہاں کتاباں چیز کتگاں۔ گڑا سنگتاں کسے ہمیں پیسہ ہوتا کہ شما وہ باز جوانیں شاعر ہے، وہ ادیب ہے، ما شما وانتگاں۔ گڑا ما فلان تاریخ شما شرفا کسے ما دیوان ایر کنیں۔ دیوان ایر کنیں، ما شما مہربانی ایر نہ کنیں، شما مہربانی۔ گڑا واجہ کسے ایشاں مئے شرفا دیوان ایر کتا، ما شتگیں اودا شعر وانتا، الہی بخش فدا صاحب گوں بوتا، ما برتا گوں۔ اودا کسے اختر حامد بوتا، کسے مرچی مینوا چے اے ما برتگاں گوں نشتگیں ہیڈ ماسٹر۔ او ما اودا نشتگیں شعر وانتا، پروگرام بوتگاں، ساز زیمل تو نعیم رمدل پارٹی ایدگہ بوتگاں، درست شعر و شاعری و گلکاری و ایدگہ وادگہ پروگرام درست کہ شریں وڑیا کسے برجا بوتگاں اودا ہر وقتا۔ مدن سال اودا بوتگاں، اودا ہر وقت ایشانی پروگرام بوتگاں، ما پروگرام تو گوں بوتگاں۔ ٹیچر و استاد وتی جی ہو۔ شاعری و ادب یلہ نہ دات۔ یلہ نہ دات، ہر جگہ گون ہیں گوں، جی ہو۔ جی ہو۔ گڑا اے دوران تو پدا دگہ جا کجا کجا پوسٹنگ تئی کجا کجا بوت؟ پدا منی پوسٹنگ ما اتکاں چوداں چی پدا ٹریننگ چی بعد پدا کلاوا بوتاں۔ کلاو پدا اے دوران کسے پدا بو میڈل۔ میڈل دگہ ٹیچر نے منو مرحوم عبداللہ ما چارتک نا میڈل چ ساری ما چین گونڈو بوتگاں کہ بالیچا مطلب شوت نہ کتاں، میں میڈل و آئی بالیچا بوتگاں، بلے ما ہمودا کسے لوگاں وانتگاں، بیگان ٹیم ٹائم داتگاں، وانتگاں۔ اچھا، فری وانتگاں؟ ہاں، فری وانتگاں، جی ہو، فری وانتگاں تاکہ ہشتا تک ما وانتگاں۔ و امتحان پدا کسے ما ہمودا فارمیشن فیل کتگاں تو امتحان فیل کتگاں، گوں کتگاں گوں۔ پدا کسے ہمیں وڑا ما، میں اسکول کے میڈل بو، ما پدا کسے ما بلے چاہے پرائمری ٹیچر اتنے، بلے ما ٹیچر دو اتنے، عبداللہ کسے ہیڈ ماسٹر، ما پدا من عبداللہ کسے، مطلب کسے میں میڈل اسکول چلائیں تو پدا ما چلائیں تو پدا ہائی اسکول بوتا، ہائی اسکول بوتا، پدا کسے ما وتی پرائمری الگ بوتا۔ نوں ما پدا کسے آئی ءَ کسے ہائی سیکشن ءَ کسے طالبان ءَ کسے درس داتا و طالبان وانتگ۔ تا آخری ٹائم ءَ کسے ما آئی ءَ کسے انگت وانگا اتاں و پدا ما دم بو ریٹائر نہ بوتا، ما ٹائم انگا بچتگ، 12 سال بچتگ، ما چو پیر نہ، بلکہ ما یکے گوشی پیر بوتا۔ اے پیر بوتا شتا۔ نہ، 12 سال انگت منی بچتگ، 2020 ءَ ما ریٹائرمنٹ تو قبل از وقت۔ چچو سال سروس کو؟ ما 32 سال سروس کو، 32 سال۔ پرچا ما گندے ایک رجحان ما تو درست کرے، پیشہ نیمگا ما وتی دمگا ٹیچر گندا کہ قبل از وقت کستے آ کسے ریٹائرمنٹ زورا۔ آیا نا ڈیوٹی توری یا آگا نا آنا ذرہ ضرورت ہے کہ منا انچو کسے ہم ان مارا و ڈیوٹی نہ تورت، ڈیوٹی منا واش بوت، منی کم کچھ جسمانی حوالہ کم کچھ شر نہ، طبیعت شر نہ۔ نو تو سرپد گئے۔ طبیعت نو مچارے منا کسے ساتھ دیگا نہ ٹیچنگ توکا نا۔ نوں ما وش کچیا کسے یک پوسٹے بگریں، بنندیں، خام کا وتی ٹیم ءَ ضائع بکیں۔ او مردموں کسے ما ہر رو کراچی ڈاکٹر پیشی پاشی رہیں، اودا منی کسے انتظار بکناں مردم کہ یکی گوشی بھئی شوت دو دو ماہ گاریں، سے سے ماہ گاریں۔ نوں ما چارے کہ شتر بہتر ہمیشی کہ نوں ما وتی دلا سنگی پھر بگیں، نوں ہمیں ڈیوٹی جندا سر بگوزیں، مطلب ریٹائرمنٹ بزوریں۔ او دومی تئی گپ زر ہم بڈی رسی۔ زر ہم مردم کہ ما او لکی نہیں تھا۔ نوں ادا کسے تو لکاں گندے تو ظاہر کم کتے فکر چینج بھی نہ۔ ہر دگہ چیزے بچا ما و کسان بوتی کہ ما وتی استاد، وتی ٹیچر دیستا، اسکول چہ ڈن ہم ما بارے اپ پلہ دور کتا کہ ٹیچر مارا مگی، مگی دومی روچا مارا سزا دا۔ جی ہو۔ انو کی مطلب ٹیچر ہے وہ اسٹوڈنٹ ہے رشتہ تو اے لہتے سالاں کہ تو چار ہے۔ من اود زمانگا نہ رواں۔ اے لہتے سالاں ٹیچر ہے گو وتی نودربر ہے، شاگرد ہے، آئی رشتہ ہما وڑا پشت کپتا، ہما حساب ہے۔ انو آ وڑا نہ۔ پیسرگین ما یک مثال تر دیں نا۔ میں کلاوہ میں ٹائم پاس کے جاگہ یک ہوٹل کوئی بوتا نا۔ ہوٹل کشا پدا ای کشا کسی یک اسٹور بوتا۔ میڈیکل اسٹور۔ نو مردم ظاہر ہے وتی ضرورت مطابق چارتی مارے من اسٹور اور روگی دوا زورگی۔ ہمیں گونڈو، ہمیں طالب گوشی کہ ما تئی ہمیں چو کسے قدر کتم، شما وتی لائقی۔ پدا انو یا روچ ما پیدا کن گاڑی سوار، انو کے دور طالبان تو بچا۔ ما پیداکاں، ما گاڑی گون، ما چو راہ اسپیڈ نریں، سلو ریں ہر وقت نا۔ پشتا یہ گاڑی پیداکیں، ما ایشی انڈیکیٹر پچ کنا، من نوازینی۔ من نوں بیزاراں، پدا آخری ما بریک کو اوشتاتاں۔ من گو تو بگوز، ما ترا انڈیکیٹر دیں۔ طالبے گوشی واجہ تو ساری ما چون گوزیں؟ یہ ما تی کوہنیں طالبے۔ کوہنیں طالبے منی، منا نوازینے مرچگیں گندی کہ پیداک منی سر بوتا من وانتے کہ ہمیں زمباد گونے، ہمیں چوکے سے ریس تا ہمیں دنزان توکا استاد گار۔ نوں آئی ءَ بابا، من گوشتا منی اسپیڈ ہمشی، نہ واجہ تو وتی لوگ ءَ کرا برا، نوں من ٹن کے رہی وتی لوگ ءَ۔ باقی من ترا کراس نہ کہ من تو یہ چیز۔ ارمان صاحب، تئی وتی استاد کے کے بوتگ کہ تو آنا؟ منی استاد بلے واجہ احمد علی صاحب بوتا۔ باز گریٹ۔ او، منی ہم استاد بوتا۔ او، آزاد، احمد علی آزاد کسنے یا شاعری ہم کتا اور لکھتا ہم۔ واجہ عابد حسین صاحب بوتا۔ بالکل، میتھ ءِ استاد بوتا۔ میتھ ءِ استاد بوتا، الیکٹیو میتھ گومتگی۔ او ظفر، مرحوم ظفر کہ جانو بیچارہ وفات بو۔ ڈاکٹر برکت صاحب ہے، جی ہاں۔ ظفر برکت منی استاد بوتا۔ وہ مرچی ہمیں واجہ سلیم کہ استیں، ہاں، سلیم۔ جلیل سلیم میں استاد بوتا، بابو مراد حاصل میں استاد بوتا، بالیچہ، کونے مردم۔ او بالیچہ واجہ محمد امین صاحب بوتا، ہیڈ ماسٹر بوتا، انو ریٹائر۔ اور باز یا پنجابی ہیڈ ماسٹر ہم آگا مرچی وتی نام لکھ کے زانم، ہمانی برکت گشتے۔ ایشی شپ چہ روچ میارا منت کو وانے۔ کمال دین نام ات ایشی، کولو ہے کہ کولو ہے۔ اردو اسپیکنگ آ ٹائم بلوچی میننگ نہ زانتی۔ ہاں۔ اردو ایشیا شپ و روچ مارا وانتی، میں ہما ٹائم پرائمری اسکول ٹیچر بوتگا کلاوا، کولو ہے۔ مرچی لوگ لوگ ٹیچر وم موچیں۔ کولو ہے مردم ہمیں چولا آچر بوتا، مرچی بیت کلاوا وڑیں جگہ ٹیچنگ بکن وجہ۔ جی ہو۔ نو ڈنڈی بوتگا ما اشاں چی گشتے استفادہ کتا۔ جتا ہم؟ جتا ہم، سک جتا، بے اندازے ہمیں چو جتا۔ بالیچہ ما وانگ اتیں، عزیز الرحمن ہیڈ ماسٹر سے پنجاب ءَ، زنڈیں مردمے اچو اللہ۔ ایک زندگی اللہ کسے آئی مزید زندگی بدے کہ وفات بوتا، اللہ یہ مغفرت بکن، جنت نصیب بکن۔ باز مہربان استادے ہو، بلے جنگا کہ کپتا۔ ایشی ہمیں چو جتا خاموش صاحب، ایشی ہمیں دست رکھتا سیمنٹ سرا ہون بالکل چو تتک۔ بلے پت یا مات نیت کا اسکول دومی سو پرچے چوک جتا۔ پرچے جتا، یقین نیت کا۔ میں مات پتا البتہ ما اگاں زار کتا، آر شتن گڑا مارا پدا شتا استاد کرا بیا کسی چہ گران کنے برتی، مارا برتا یا ردی ہمیدا گپت کہ لوگا دومی رد پدا استاد مارا گپتا۔ تلام گوشگ بوتگ؟ تلام، او، تلام، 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 تلام ما واب بوتگا۔ ما واب تلام بوتگا۔ تلام اشی کہ تلام واسطہ ہما چوک وانگا نیت کا، ہما پیرنٹ یا مردم مات پہ شتگا کسی استاد کرا کہ بیا پلانی مرچی وانگا نیاگا۔ مثلاً ہمیں وانگا نیاگا مرچی۔ گڑا استاد چار طالب، پنچ طالب راہ داتگ کہ بروشے بگرے بیارے۔ لوگ ءَ راہ داتگ۔ لوگ ءَ راہ داتگ۔ صحیح۔ چمود ءَ چہ گپتہ تلام کتہ، یکے پاد گپتہ، یکے دست گپتہ، یکے سرین گپتہ، تلام کتہ، آورتہ ادا ترا استاد دی وت۔ نو ادا استاد جست تی وجہ بوت، چی بوت تو وانگ نت کہ وجہ چی بوت؟ بس آئی ہم قائلی بوت نا۔ قائلی۔ نو استاد اکسیں وانگو پیار موت کو نادینتا ہو۔ پدا کسی دگہ روچ اور پدا جاری بوت وانگ اتک پدا۔ امین صاحب، باز وشی بوت، گوں تو امنیات پدا ما کائیں تی شاعری نیمگا گڈسرا مئے چاروک گوشداروک وتی یک دو گال یا غزل یا نظم مرچی کہ تئی کرا استیں تو مارا اش بکنائیں۔ منتوار واجہ۔ یا کہ نظم ہے، جی۔ خاموش صاحب، جی۔ نظم ءِ نام ہے اوشتانک۔ اوشتانک۔ او۔ اوشتانک۔ مچاں وتی بر شاپتگ انت۔ مچاں وتی بر شاپ۔ مچاں وتی بر شاپتگاں، نیبگ شتاں آ وش بریں۔ زیتون و امب و درست، زیتون و ہم درست مرتگاں۔ باگی ٹماٹو کور اں درست۔ آ تیج ءَ ول گوار و کڑب۔ دراجیں تاراجیں مرچاں چوٹکی، چوٹکی مئے کلاوہ یک پکنک پوائنٹ ہے، ہند کور لمبا ہے نا، صحیح۔ چوٹکی۔ ڈوبانی ءِ کرپاس لوش، وقتاں کسے ما کور لمبا بوتگاں، شاں آباد بوتگاں نا۔ صحیح۔ ڈوبانی ءِ کرپاس و ماش، عہد ءِ کجام میر و کماش، ڈوکال ءِ ہار ءَ مل اتگ، ہچی نگواہیت گیدی ءَ، زرتگ درائیں جنگل سرا، زرتگ درائیں جنگل سرا، میشانی زئیپیں بارگاں، ہلک ءِ کچکاں وکتگ، مرگاں کدو یل داتگاں، درچکاں جریٹو لنٹ کتاں، دوشی زمین ءَ چنڈتگ، واہ، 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 دوشی واہ، واہ۔ زمین ءَ چنڈتگ، چمگ تمامیں سرپتگاں، بیٹاں کٹینگاں سر کتگ، بیٹاں کٹینگاں سر کتگ، واہ۔ کینگ دلاں چہ ترکتگ، واہ۔ اوشتاتگیں آپ، اوشتاتگیں آپ، اوشتاتگیں آپ رگ گپتگاں۔ اوشتاتگیں آپ رگ گپتگاں۔ سوری، اوشتانکیں آپ رگ گپتگاں۔ اوشتانکیں آپ۔ اوشتانکیں آپ رگ گپتگاں۔ کوہ نوشمان ءَ گپتگاں، کپتگاں۔ کوہ نوشمان ءَ کپتگاں۔ نوشمان، نوشمان مئے کرے کوہ ایک۔ پکنک پوائنٹ ہم نوشمان گوشے مانا۔ او کوہ نوشمان کپتگاں، دوشی زمین ءَ چنڈتگ، ماہرنگ ءَ وہدے کندتگ۔ واہ، واہ۔ دوشی زمین ءَ چنڈتگ، ماہرنگ ءَ وہدے کندتگ، کنزت گوشے گرانیں گمے، کنزت گوشے گرانیں گمے، کنزت گوشے گرانیں گمے، چونیں نوں اتکگ بارگی، نے کورگے نے شادہے، نے کہ نشانگ بازیے، نے ہست شرے نے قاضیے، کرتاں ولی و جتوئے، نے کپگی نا حکتے، مرچاں نہ منتگ گوازیے، نا مہریاں جمازیے، داں چنڈیے نا ہست سپت، نا لوٹکی و تاچکی، نا ڈہل و ڈومب و کنزگے، نا کہ بلوچی ناچکے، دوچی گد و پرداچکے، نا ہست بشانگ بندیے، غیرانی دوداں جاہ کتگ، غیرانی دوداں جاہ کتگ، مئے شمئے توکا غیران اتکگ مرچی کسے، اے درو غیران طریقہ نا ما شما کنگا۔ غیرانی دوداں جاہ کتگ، انگت جنیں دلبند ءَ دست، کہ ما زندگیں، ما زندگیں۔ واہ، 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 واہ۔ او انگت جنیں دلبند ءَ دست کہ ما زندگیں، ما زندگیں۔ بلے راستے بلوچاں گوشتگ چو۔ راستے بلوچ۔ بلے راستے بلوچاں گوشتگ چو، اوشتانک نمانی تا ابد، اوشتانک نمانی تا ابد۔ واہ، واہ، واہ۔ دگہ کہ استیں واجہ یک گالے، شپ رچی تو وشیانی بام بیت، مئے دپا بس مہلکہ تئی نام بیت۔ واہ، واہ، واہ۔ او چو کہ براتاں لانچتگ آستونک وتی۔ چو کہ براتاں لانچتگ۔ چو کہ براتاں لانچتگ آستونک وتی، مصر شہرا یوسفی لیلام بیت۔ واہ، واہ۔ او مات و پت بال بنت گلا چے واہگے۔ مات و پت۔ مات و پت بال بنت گلا چے واہگے۔ چکے وہدے پاد کے نوگام بیت۔ واہ۔ اے ٹیما مات پہ چون نہ زاناں۔ ہاں، صحیح شے۔ گندے؟ او چمنی گٹا نرو تیر لنکئی۔ چمنی۔ چمنی گٹا نرو تیر لنکئی۔ وہدے آ سمول منی ہمشام بیت۔ واہ، واہ، واہ۔ او ماہوشانی، ماہوشانی، ماہوشانی نیاداں وہدے شپ گوزیت۔ ماہوشانی نیاد۔ ماہوشانی نیاداں وہدے شپ گوزی، کئے گوشی ارمان گڑا بنام بیت۔ واہ، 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 واہ۔ او شپ رچی تو وشیانی بام بیت، مئے دپا تو وشیانی، باز وشیں، شپ رچی، واہ، واہ۔ شپ رچی تو وشیانی بام بیت، مئے دپا بس مہلکہ تئی نام بیت۔ دگہ گوش۔ واہ۔ دگہ یک شعرے۔ باز منتوار، واجہ آبین ارمان تئی کہ تو وتی گران قیمتیں وہدا چہ مارا وہد دات۔ یقین بزان کہ من پدا ریفریش بوتاں کہ وتی زمانگ ء، وتی دمگ ء، وتی علاقہ ء ہما کوہنیں یادانی تہا پترتاں کہ اودا یک لبزانکے بہارگاہ ء یک موسمے بوتا۔ تئی منتوار باز۔ واجہ شمئے ہم لک منت کہ شما مارا کسے اے قابل سمجھے تو مارا گلگدار کو۔ اللہ شمارا عزت شرمندہ سلامت۔ مئے مرچیگیں نیاد ء مئے دیوان، اگاں شمارا مئے نیاد دوست بیت تو مئے چینل المی سبسکرائب بکنے تا دگہ لبزانکی مردماں سر بکنے۔ و ما شمارا گوشیں کہ کراچی جلگہ شہرا تربت ء کسے اگاں شاعری لبزانکی مردمے، آ لوٹیت کہ مئے چینل ء بہر جوڑ بیت، گڑا گوں ما حال احوال بکن تو المی ء ما وتی چینل ء پلیٹ فارم ء سرا آئی ء کاریں و زبان و لبزانک ء ہما کہ شیرکنیں تران ء گپاں شاعری ء آ شمئے دیما کاریں۔ تا آؤکیں مراگش ء وتی کستر اسحاق خاموش ء موکل بدیت۔ پاکیں ہاوند ء میار و باہوٹ۔